السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على محمد استغفر الله العظيم الإلهي. اللهم صل على محمد استغفر الله العظيم الإلهي. أترب لسما لفتات قوة كرا قد لفت ما مرسي تقوى جهنم كيساتهم قبل قوة خالقك من ما تراس دقوة ددفيت بدو كرساد به استغفر الله العظيم الإلهي. انتوكي چما ربي بردا يا نما انتو إذا بردا خطر يا نما كيستو يجولي برسي سوف سردما وتون الرجل قدان لما شرين التقوق شيطان نبلما يا رب ندن يقبا جهنم ست سلاما جنة يا إلهي استغفر الله العظيم الإلهي. ربي أرقم على يوم الليل نبمو ربي أرقم على يوم الليل نبمو كان قاتو مجرو هاروان جرمو أبدي التفال أبدي ابن أرقمو وفين دبتا دواسان جلو كمو خالق لغرقنا واتنا كيفمو وفقال إني وإتنا جمو إني توكي جمع كرون قبو إلهي نستغفر الله العظيم الإلهي. أمو جراتا لا دوتي سنكبو أرقال سإني أمتو سنجبو دبتا ربي كان ساجدا كبو دبتا إني كان ساجدا كبو نما كان بري عذاب لإنقبو جنة إنبو مجونسا والله أستغفر الله العظيم الإلهي. شرطي إسلام ما برند مهني ربي نظر كاران سيفا نماني وطبان إسلاما بيكو دافواشني درسانني ما دقا اندديني شهادا لمني كيسا فرباني أمو لما فانسا صلاة جنني سدى فانسا صوم جارة مباني أرفا فانسا كادا يو أقباتني أجين شنفادا كرادا نينياني أمو دبلتشو إيمان جاني كان قدوم فدو ديني تقول الله يستغفر الله العظيم الإلهي. جلكمني إيمان ربي التمنودا لما فهم ملائكة قباتشو برودا صدفان كتابا أبو سر لچودا أرففان إرقمو ترقو صحابي كودا شنفان لقوم سقيا آخرادا جافان قدادا قدر منودا كان سيدا وادا مچو كودا يستغفر الله العظيم الإلهي. دقيسي فهما إرقمو تربي جري قملو تما إنو قتو دبين نقيسي سنما فاتي ذكر ربي دوغا دبتودا وانسو بنو دبي أمانا مودو ما وانقا بنو زنبي جائز جراتو بردو يا إبي أمودو قبسا جوانين قبني إبي قبي فنيو نبي إنجتو والله أستغفر الله العظيم الإلهي. اللهم صل على محمد استغفر الله العظيم الإلهي. اللهم صل على محمد استغفر الله العظيم الإلهي. أمونا لك يا إخوان الصفا غرغر باسا برا واجب والربا رسولتك صادق دمي شنقفا دمي في إدريس نوحي بودر بفان صالح إبراهيم لوط موتر بفان إسماعيل إسحاق يعقوب يوسف أيوب شعيب هارون كودر ففا موسى دابي سعي كان كودر جافا ذو الكفل داود نبي سليمان فا إلياس في يونس زكريا دفا أمو نبي يحيى في عيسى الله يستغفر الله العظيم الإلهي. برون برباچی ساده يا معشر الإخوان جندي ملائكة داني كبرهماني غرغر باسي بري قرقودا قرناني جبريل ميكائيل إسرافيل سديساني أزرائيل منكر نكير جيساني ركيب فاتي مالك سلقيساني قرن سار رضواني مچواه لله يستغفر الله العظيم الإلهي. وبچون دلكما نمون درته كتاب ابو سيرا رسولو ترته كسامو بچو فرجر متي توكو توراتو ما كمبو موساتي لما سان زبوري نداودتي سدي سان انجيلي كمبو ايساتي عرف بامبركاني كمبو تاتي عليهم الصلاة الله يستغفر الله العظيم الإلهي. اللهم صل على محمد استغفر الله العظيم الإلهي.
اللهم صل على محمد استغفر الله العظيم لله أمن واجب أمس يا إخواني نبي جيكين يا مراجباني قفتا ساني قد فوزدر تاني دبي ساني مالو ربي دبتيني صلاة شنطة مناجة جديني شنطنو قل جديد بنساني ور مشركوتا كن صبا جناني جري سانو قوم سو قفتي أمناني أبو بكر الصديق درر قوم ساني دبي مراجي دبتي قرآني فسبحان الذي أسرى بعبده يستغفر الله العظيم لله أمس خيري كبابرون كتشنبي عباساني عبد الله المطلب هاشمين جدما بابا النبي إن المبدي منا بريد عربي إن المقصي قصي كلابي كلاب ابن مران المكابي كاب الملوي لأي غالبي غالب المفيري كتشي كل الله يستغفر الله العظيم لله مالك ابن ندري ابن كنانته إن المخضيم علم مدركاته إن علم إلياس ابن مضراته إن علم نذار الممهجاته إن علم عدنان فضي قلبيته جمهور العلماء دبيتك يستغفر الله العظيم لله توبدا أمتا نبي رحمتا وتون دنكر من بلبل توبتا لكن جاكوت النيات بكاتا سانك بابتي أدول تاكاتا فسامي جنتي والجبان جباتا دنيا دمراتا فإنا لله يستغفر الله العظيم لله وتو ربي همو نفسيكم عددا خالق كيديبتي وعنبر عباده نبي الرحمة يبتي كرا قدا وتميلات ما كرا ربدا ربي دبتي راجل نداي بدا وتو إفانجرو ست دكنا يستغفر الله العظيم لله دبين ما أما بدانا مدينكا عمري لسادم تي دنيا دافف جنكا روحي غربين جرتي وفي مشرقا دقيقة انك جانت سكا آخرا في دي سي دنيا دافف كاكا أركدوا وادكا يوغيان صالح استغفر الله العظيم لله لا إله إلا الله لا إله إلا الله وله الملك وحده لا شريك له لا إله إلا الله لا إله إلا الله له الملك وحده لا شريك له السلام عليكم يا أحباب الكرام أبدوا لبركة باسم رب العالم الله بفقاد ستن دين الإسلام الحمد لله بل في ليل والأيام ያገናኘን ጌታ በአማን በሰላም በነቢያችን ላይ ሶላትና ሰላም ይውረድባቸውና ኢላ የውሚል ቂያም ወጣ ምን ታሕተ ظላም ገለኒ ሲያገው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ለከ ልሐምዱ ረቢ ይድረስ ገለታ በአርሹ ባለቤት በአላህ እርዳታ الحمد لله يا بجل انقتا ودقوان نار كلن يقالات كريتا لأكل عتفبت على بين قديتا تنسوا للرعمر كاكم قبت موتا يا مدينة نحوال يا مؤمنو يجون تعزر زري مكترون بعينو رنجم جلوتا لكن اندونيتا ولا ساوساتي وحده لا شريك له ወደምሄድበት ቦታ ሳልሻገር የነበረውን ሐዋል እንዴት እንደነበር ያኔ ሲፈነጥቅ የእስላሙ ጀንበር የመዲናውን ሐዋል የዳዋውን ነገር የቁርአን ብሔረሰብ ሆነው የመፈጠር የራህማኑን መልእክት ድንበር ለማሻገር ታህተ ዝልል እስላም ሆነው መተባበር يا الله بارتي نبر مسرتاته وحده لا شريك له لا إله إلا الله بجانه سببه دستور من الله قرآن هنقبه እንዲህ መዋደዱን መቀራረቡን ወንድም ለወንድም የመተሳሰቡን በእስላም ስነት ምግባር ሰላም ሲተዋቡ ላኢላሃ ኢላላህ ብቻ ነው ሰበቡ የቀደምት ሙእሚኖች ሰሩት በአግባቡ አሕመድ ሙሐበብ ወሰልጥኗቸው ዋሕደሁ ላ ሸሪከ ለው
لا إله إلا الله قالاتها تنشنات ودا أولت مقبع مفجع كل بنات لادم لجوت شلو تاوجنا صانت لزهنا ونبياتوች የተላኩባት በጃይልያ ያጣሁት ከመገዛት መስገድ ማጎብደዱ እንደቀለ ፍጥረታት ለፈጣሪ ብቻ እንደሆነ መገዛት ማብራሪያው ቁርአን ነው ልተገበርበት ለመንደር ለአንደገር ሳይሆን ለዓለማት ሕይወት ልመራበት የታወጀ ነው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له لا إله إلا الله لا إله إلا الله وحده لا شريك له لا إله إلا الله محمد رسول الله በዚህ ባጭር ቃላት የተገለጸበት ምንም አያነሰው የሚዛኑን ክብደት የኢማም መገለጫ ውስጣዊ ማንነት የዘር የመደብ የጎሳ ልዩነት የዚህ አዋጅ መጣ መንጭቆ ለማውጣት ለጥቁር ለነጩ የአንድነት ብስራት የአረብ የአጀም የሀብታም የድሃም ናት የፍትህ መሰረት ለመክሉቅ መክሉቃት የኢማን ምሰሶ ነቅቶ ላመነበት ማመን ነው በአንድ አላህ ላይ ያሻርኩበት ላወቀው ሽልማት ከተገበረው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ አላህ ሂዳያውን ሲቸር ለፈለገው ቀልቡን ለሸሃደተይን ክፍት ያደረገው አላህ ለሚሻ ሰው ሰጥቶ ያሳደገው ቀልቡ ያረገው ሁሉ ባለቤት ይገደነገገው ላኢላሃ ኢላላህ ሽርክን የተራረገው ይህ ነው ሙእሚኖችን አንድ ያደረገው ስንቱ የተነፈገውን የፍዓሉ ማ የሻእ ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ቦታ አልነበረው የዛሬው ጭካኔ መባባል አልነበረ አንተ አይደለም ከኔ በውኹዋው ገመድ ፈስሮ ነበር ያኔ ያቦሉማ እስላም አረለስ ያኔ በረሕማኑ ትእዛዝ በቁርአን ብያኔ መዋደድ መፋቀር የእስላም ስልጣኔ ይቅር ባይ ሲሞገስ ቢገኝም ቅራኔ እንዳንድ አካል ሆነ በመሐባት አስራው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ መሐባው እንዳይመስል በዘመድ ባገር በጎሳ በወገን አይደለም በመንደር ነጭ መሆን መጥቀር እንዳልሆነ ቁም ነገር ድሃው ከሀብታሙ ጋራ ማስተሳሰር በአላህ አንድነቱ ማመን ብቻ ነበር የመልእክተኛውን ትእዛዛቸው ማክበር ሙሽሪኮች ነበር ያስጨነቃቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ የቀደምት ሙእሚኖች ታሪካቸው የጠራ በእውነተኛው ሙእምን መሐባን የዘራ ሁሉም በአንድነት ለሐቅ ስለሰራ በቁርአን በሐዲስ ጉዞውን ያገራ በአላህ መልእክተኛ ሱና እየተመራ የጨለማን ጉዞው በተውሒድ ያበራ በሐቅና ባጥል ድንበር የተሰራ ለሐቅ የቆመው ሰው ምኑም አያስፈራው ፍሬውም አፈራ ምርታማ ሆነው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ እየተራበውን ሰው ምግብ ያጎረሰ የታረዘውንም ካለው ያለበሰ አረንጓዴ ልብስን በጀነት ለበሰ እንዲያው ለወንድሙ ችግር የደረሰ በእንዲህ አይነት ውብ ላይ ኡማው የታሰሰ የጃሂልያን ግንብ ያፈራረሰው ለዛሬ ደረሰ ታሪኮቻቸው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ለእስላም መኖር ነው ሙሉ ሀያታቸው ሙእሚኖች በየስርብ ተሳካ ስራቸው ከርቀት ይስባል ስነ ምግባራቸው ቀን በቀን ሲጨምር በዛ ቁጥራቸው በሰዎች ቀልብ ላይ ገባ መሐባቸው ይህ ነው ሙሽሪኮችን ስጋት የሆነባቸው ከየስርብ አይሁዶች ጋር ማበራቸው ተመላልሰው ነበር አልተሳካላቸው ቀንቶ ታባቸውን እንታገሉ ተባብረው ወሕደሁ ላ ሸሪከ ለሁ ላ ያጠልቁ ትግል የእስላምን ጮራ አላህ ሙእሚኖችን በረድኤቱ አኮራ በሰዎች ቀልብ ላይ እስልምናን የዘራ ኢማን እየጠጣ ፍሬውን ማፈራ
أنبباس نببو يا أيها القرة أقرة يا أسدم على جاهب القدرة أيال كيسل الجمرة كم بورا تاريخ سكرة عجب العجاب له وحده لا شريك له. نمني فودا جومي هنجرو غابيتشا لمن كذا أبزانياو namni yeroo kana keessamee fuutimaa gabaabbate maali sababni fuudha gabaabsaa jiru waa hin fuudhaa dubartii qofa sin dhibu yeroo dhiba namni har'a fuudha dhiise egeree biyya dhiba egeree ummata dhiba sababni fuutii laafaa jiruuf maalinni dhugumatti rakkoon adda addaa kun ummata jidduu jira 12 fuutii sabab waa hin fuudhaa feerumaa nama hunda dhibuu qaba. Nama tokko lama qofaa miti kan inni dhibuu qabu. Nama tokko lama qofaa miti kan inni dhibuu qabu. Nama hunda dhibuu qaba waa hin fuudha. Waa hin fuudhaa feerumaa. Wallahi waa hin fuudhaa feerumaa nama hunda dhibuu qaba. Ijoolletti koomee waa isinitti immoo informationii laa wooma biraatu yuutuma bakka biraatu hin dhaqin. Biyya kana keenya kana keessatti lola Eertiraadhaa fi Itoophiyaa jidduutti godhame nama kuma dhibba meeqaan nama miliyooniidhaan du'e jedhama miti. Miliyooniin tokkoon sunu dhiiraa bara. Miliyooniin tokko dhiirri yeroo du'u dubartii miliyoonii tokkotu iyyuu abbaa manaa dhabee jechuudha gaafa sana. Kun nama hunda yaachisuu qaba. Mana hunda yaachisuu qaba. تزوجوا بالدين أيها الأجيال على كتاب الله وسنة الرسول. تزوجوا بالدين أيها الأجيال على كتاب الله وسنة الرسول. على كتاب الله وسنة الرسول. على كتاب الله وسنة الرسول. على كتاب الله سنة الرسول. تزوجوا بالدين أيها الأجيال على كتاب الله وسنة الرسول. تزوجوا بالدين أيها الأجيال على كتاب الله وسنة الرسول. على كتاب الله سنة الرسول. على كتاب الله سنة الرسول. على كتاب الله سنة الرسول. يا ديني حياة الرابر تلجو كان جرينيا فاي مدرس بريجو كان دنيا آخرا ما بقى جلجو جاب وجنا بيد على تلفجو الرتب كجلجو افتواجو على كتاب الله وسنة الرسول. انفوت اسلام كيستي بكا قدا قبا كيستي رقايا جري شبابا نمني فولي غرغار سربي ساقبا قامني ساياني ساتوماني قبا حكمة ربي جبامي وبدولاني على كتاب الله وسنة الرسول. قابتشا بإسلام يالون درجة بقرآن بحديث تعلم الرجا يقبض بوخزو بدين الزقاجال واتاتو نقابلي بكع المجاجال لدين أمي بجالي من مكمل على كتاب الله وسنة الرسول. بسولي جو جابات بادم تجمرة الله وانقصو لسوي فترة بمحبة قمرية تساسرة بابات بنات نتندة تتعمرة دنيا ليس فرة جيلا بعد جيلي على كتاب الله وسنة الرسول. مكدسيتا وتوفوچو دندو كانني سامبكو إيماني نغو وتوتاي هبو كندلو مكو مرين زبنما كنو غدينتاو بودغا بوفتاو أسلم تقلقلي على كتاب الله وسنة الرسول. غاريني سوداتي أنفود ركده نمفود تنجرين يكو بدل فده غافن دنيا غاري لفتي كو فده غافن مناك بلو جارده تهوى كزيد سسنتور فولي على كتاب الله. يا سير ربي النفقاي جمالي جمال حياة مؤمنة فاي جمالي جمال نمني الرديم ملكاي جمالي جمال. الحمد لله الحمد لله قالت إلهي كان نيدا كلين على كتاب الله وسنة الرسول. كران ديني كينيا قدنا جرينيا إنسان جبرينيا لما نمكالله على كتاب الله وسنة الرسول. تزوجوا بالدين أيها الأجيال على كتاب الله وسنة الرسول. على كتاب الله سنة الرسول. على كتاب الله وسنة الرسول.
Jiruun biyya duniyaa kan kophaan dhiibamne yaa jireenya nama fuudhee mana hin qabne ona manni bultiin keessatti hin jaaramne guminaati mana qoodarraan fudhanne jiruu ifaan qabne dukkanaa kulleen alaa kitaabillahi yoo sunnati rasuulee የዚህ ዱንያ ህይወት ለብቻማ ይገፋ እንደላቴን ሮማን ናሌተ ከፋ ማግባት ግራ ገብቶት ስንቱ ስንቀላፋ የገባው ያገባል ሌላው ስንከራፋ ሐላል እንደስፋፋ ወንድነካ በኒ አላ ኪታቢላሂ ወሱነቲ ረሱሊ አያጅሩ ጋሪ ገጃን ጅጅረምኔ ቡሳኔ ገመቹ ያሼትን ኩይኔ ድሪራ ደየሙ ቢራ ደርበን ቀምኔ ሀያተ ኢስላማ ያለዛን ቆፈምኔ ኒዕማ ዳንጋን ቀምኔ ጀማሌ ጀማሌ አላ ኪታቢላሂ ወሱነቲ ረሱሊ ጋብቻ ስለ ጋብቻ ላልቷል። ጋብቻ ቀዝቅዟል። ሰዎች እየተጋቡ አይደሉም። ሰዎች ወይ በቁጥራቸው ልክ እየተጋቡ አይደሉም እያልኩ ነው። ነመቱ ነጋፈታ ጅራ ማል ጀቹራና አይኪን አንጀደኔ ናን እንጀዳ አይራ ወልፋዳ ገለቶማ يحبكم الله الذي يحببتني من لكم سدي دمتو بايته لك الحمد ربي أرجو مكيتني نبدا زيديني رحمتك يتني إرقاكو سلامتا دان انجل كبدا سلامتا إسلاما سنت دمدا السلام عليكم ورحمة الله وبركاته نراج وبدا مكلين سمرا نراك بلدا أهل لا إله إلا الله ندان انجالدا مالكو سنتايتنا رجل بدا وبولي وانكو أما سيادة بدا دعائي كسني نبي ربدا ربنا الرحمن قيدك هادر قادا كنونا غرغر سنة سمنا واسن اتمدا منا دقى بدا قرر قلبيتيني نبدا فتيتيني رحمتك يتيني لا إله إلا الله يا جيتشا قرر جيتشا جالو تايمتارا كني كمين نملي أما قويا هرا يا نمتي ربين كيسيب تلججرة لا إله إلا الله بدا سوندرة ربي سفلت الدنيا كنرة لا إله إلا الله قل في بنو كرة يا نما كان أرقل تبوتي تكرارة الدنيا آخرة سيب تلججراني نبدا فتديني رحمتك يتيني يا مؤمن ربي بذات قبرجا قمدي دينك عرى برسي تلجا وننو قبر خالق توكيجا نبي محمد قبل نبيجا قريب وانقبر وفي سوكي تلجا كان نجاباني قالت ربيجا والجالة بدا فمن ربي بجا هاي قنو دانقا ربي بنبيجا ربي سنو خلقي قلت ساقلجا أكالوف كنو جالا لنبيجا قمنا قميسجا ارقو ما انسيب جني نبدا فتديني رحمتك يتيني أيا بريدنا من تي إسلاما والله ربي كينيا نبدا سنعما الحمد لله يا موتي عالما أمنتي إسلاما تجاجرونما فرما تركنا كل المعنما انسلاسة كركنا عالما دنيا تقمجون التنجراتما الرد انجرات بربدا فما يا الله يا رحمن ثباتنو كني نبدا فزيديني رحمتك يتيني نمني لا إله إلا الله فهمي ولان دنيا آخرة سرها بنمي داندي دبن كملي أنا مردمي إسرقا بوفم بيون نرقمي قرآن نس نبي كنيتي بوفمي وان دبري بوان دفو إساتنوهمي لا إله إلا الله دفرقا دابمي كفروا فمنو نمنا الدام بوفمي جنني بزا غرين خسارمي غرين ملكوفناني نبدا فتديني رحمتك يتيني زيا غورغانكو ندايل مانما
نمن إسلام تاونا ما فلاتما في الماتر كباسي شومني المنما إني نمني شومي نمو ما شارما نما ربي شومي موتي نرضي زما قرآن نوفلتي أمنتي إسلاما ننجد ورضيت لكم الإسلام تايتا إن شارمني نبداس رحمن والله كسما فدو قلبي داني نبداس زيديني رحمتك يزيني. السلام عليكم ورحمة الله وبركاته. أحبكم الله سنين جالة دون سنويو نمنا مماداني نتاجوما نمني مماداني نما مرقرقا نمني كم بيتاني نمني قالي دا جبينيا نمني المنا ما قالي دا. جزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. كم فجافني أمرقو جنقا واللوها أرقو